le match, ça va être une revanche en l'air. Parce que le Steve ne t'accepte pas la défaite maintenant en finale de Coupe d'Algérie. Ils vont se racheter, ils vont faire tout, par tous les moyens de gagner. Ou si RB, ils sont, d'après l'accord, ils sont moindre de joueurs et ils sont atteints psychologiquement. Une réaction d'orgueil. الشرف بالك يبون فير كيلك شوز مع ستيف ان شاء الله ندوها كيما دينا لكم كوب دالجيري ان شاء الله نزيدو ندوها لهم سيبر كوب شي فونجي ما عندهم شي فونجي ولا كوب هذه تخير واحد ما فيها لا روفونج لا والو تخير واحد و50 50 باسكو ستيف عندهم لا روفونج معنا بريمو جا سكوندو ثاني ليكيب اللي عندنا دوك هذيك وعندنا بلوس 7 ولا 8 جوار ما لعبوش صافي با دير كو لي اسما ربحونا لي اسما ما ربحوناش حنا عندناش الفارق ما عندناش كيف فارغ لعبوا بلي جون